جی السلام علیکم، مرچی ما اتکگیں ادا کتب میلہ ءَ، چونکہ انچو ما گندگا ایں ادا مطلب بازیں کتابے ہستیں کہ بہا بیگا ایں، آ مئے زانت ءِ واسطہ ءَ۔ من یک نودربریاں چہ یونیورسٹی آف گوادر ءِ نیمگا چہ، ڈپارٹمنٹ ایجوکیشن ءِ سیونتھ سیمسٹر ءَ چہ من گپ ءَ آں۔ و مرچی من باز خوشی بئیگا ایں کہ من اے کتاب میلہ ءَ گندگا آں کہ گوادر ءَ ہرچ سال اے برجم دارگ بئیگا ایں اور ایشی ءَ چہ بازیں پائدہ ئے ملگا ایں۔ مطلب ما ہما کتاباں زرت نہ کنیں چہ آن لائن ءَ چہ اگاں مارا دست نہ کپنت ایں، گڑا مارا ادا وت کائیں وتی ہما پسند ءِ کتاباں ما زرت کنیں و ونت کنیں۔ ادا انگلش لٹریچر ءِ کتاباں اور اردو ءِ، باقی مئے وتی ماتیں زبان ءِ کتاب ہستن کہ بلوچی، آ مارا پہ وشی ءَ دست کپگ ءَ اَنت۔ اور ما چشیں امید داریں کہ گوادر ءِ توکا بایدیں اے من گوشاں سال ءِ سرا بئیگ ءَ ایں، بلکیں اے 6 ماہ ءِ سرا بہ بیتیں۔ منی نام عمر امان ءَ، ادا ما اتکگا وزٹ ءَ، ما اتکگا ادا بک فیسٹیول چلگا، ایشی انی ہشتمی سال ءَ۔ ادا سک وشیں چیزاں، ادا بکاں و بلوچی دود و ربیدگ ءِ سامان چیزاں، ادا بازیں چیز ہستے و ما انگا لوٹیں کہ انگا اے بچلی۔ جی واجہ، ما قیوم غنی آں و پلیری ءِ جاہمنندی آں۔ و ما ادا مرچی کہ گوادر کتاب یا کتاب مراگہ ما گوشت کنیں، کتاب مراگہ، ہشتمی کتاب مراگہ ایں۔ و ما چہ مرچی ابابکر کلمتی اکیڈمی ءِ نیمگا چہ بلوچ دود و ربیدگی ما ادا اسٹالے جتا۔ چے کہ ادا ہما کوہنیں زمانگے چیز کہ کارمرز کنگ بیتگاں، مئے پت و پیرکاں استعمال کتگاں، کارمرز کتگاں۔ اے اسٹال ما پمیشکا ہمے واسطہ جتا کہ مئے ہمے نوکیں نسل ہستیں کہ ما وتا بزوریں کہ ما اشاں سرپد نہ ایں آ پیما نا۔ اے واسطہ کتاں کہ مئے نوکیں نسل کہ اشاں بگندی سرپد بی کہ مئے پت و پیرکاں کجام چیز دا کارمرز کتگ۔ السلام علیکم، من نام نجیبہ مسافر ایں۔ ادا ما اتکا فرسٹ ٹائم کتب میلہ RCDC کلب ءَ استے وتی اسٹال جتا۔ اے منی فرسٹ ٹائم ایں اور آرٹ ءِ من شوقین آں اور فرسٹ ٹائم ایں کہ منی یک استادی ءِ کرا ما کار کنگ ءَ آں، آ مراتب شفیع ایں۔ امید کناں انشاءاللہ دیمتر کہ منی آرٹ بہترین بہ باں اور شما بچارے کہ منی آرٹ ءَ منی انیگی کارکردگی ءَ دیمتر انشاءاللہ بلکہ بہتر بہ بی، بہترین کار بکناں۔ من ہستے پینسل کلر بھی یوز کنگا ایں ایشی توکا اور اسکیچ بھی یعنی بنائینا۔ فی الحال ادا جو ہستے آ نیستاں اسکیچ، آئل کلر بھی کناں، واٹر کلر بھی کناں۔ منی جند و بنیادی چہ تجابان ءَ تعلق داری، بلے ما فی الحال نشتگوں تربتا۔ او کتاب مئے چو کہ شال کتاب گھر ءِ ناما مئے یک سنگتے دکان ایں۔ او سنگ آباد پبلشر مئے جند ءِ پبلیکیشن ایں، او ما کتابے ہم چھاپ کتا واجہ اے آر داد ءِ۔ بلے شریں یک حدے ءَ تک مردم چو گوشگاں کہ ملک ءَ زر نی، بزگی ایں، گریبی ایں، زر نی، بلے ما ادا اتکگاں و اسٹال جتا، مرچی مارا سے چار روچ بوگا ایں و مردم شوقیں ریسپانس دئیگاں، مردم کتاب زورگاں۔ مطلب اش ایں کہ مئے بلوچ و مئے راج ءَ را کتاب ءِ دوستی و کتاب ءِ وانگ ءِ شوق است ایں و اے پہ ما یک شوقیں گپے و اے پہ ما یک شوقیں چیزے کہ مئے راج و مئے بلوچ قوم، مئے گوار و مئے برات و مئے نودربر کتاب ءِ دوستی کنگا آیاں و کتاب زورگا آیاں۔ نام رضا در محمد ایں، ما چہ تربت ءَ تعلق داراں اور ما دو روچ بھی اتکگاں گوادر ءَ پروگرام ایگزیبیشن ءَ۔ اور باقی سر ما فی الحال منی کاپی اور کرچی مطلب پینسل کلر سر کاراں، منا شوق سک باز است مطلب پورٹریٹ ءِ۔ اور باقی ما محنت کنگ لوٹاں دیما انشاءاللہ برواں شریں یونیورسٹی یا شریں اے ماحولانی توکا اور آرٹسٹانی گوں شمار بہ مطلب بازیں چیزے بہ سکیں۔ اور مرچی کہ ما ادا اتکیں مطلب گوادر ءَ سک باز چیز سکگا ایں۔ شریں شریں مطلب آرٹسٹانی، فوٹوگرافرانی، شر شریں مردمانی توکا ایں اور سکگا ایں چیزے۔ اور ما کہ اے کار کتگا مطلب اے پینسل کلر ءَ تھنا۔ اور پینسل کلر ءَ چہ ما در نیتکگیں آئل کلر ءَ۔ اور باقی ادا کہ کنسپچوئل آرٹ بوگا ایں یا ایبسٹریکٹ آرٹ بوگا ایں یا ریئلسٹک توکا ادا ما گندگا پورٹریٹ، باقی بازیں بازیں کارے مئے دیما گوستا۔ اور ما ہمے چیز مطلب شوق پیداک بیگا ایں، مطلب ما دیما ما ہمے قدے بیائیں اور اے قدہ مطلب کار بکنیں۔ ما کہ اے کار کنگا ایں، آ قدہ مطلب کارا نہ ایں۔ اور باقی منی توکا ہمینچو مطلب جذبات پاد اتکاں کہ ما دیما ہم ہمے طریقہ کار بکنیں اور بازیں چیزے بسکیں۔ من شبینہ سلیم آں، فائن آرٹس ڈپارٹمنٹ ءَ چہ من ونتا SPK ءَ اور کوئٹہ ءَ چہ گریجویشن کتا۔ منی پینٹنگانی بارے ءَ اگر من بگوشیں گڑا درساں چہ پہلا منی ای پینٹنگ بی جو کہ من بلوچ کلچر ءَ را ڈیفائن کتا کہ ریئل آں چون بیتے نا۔ اور سیکنڈ پینٹنگ ءَ ما معاشرہ ءَ را بیڑیا ءَ گوں تشبیہ داتا کہ آں جنکاناں چو ہراسمنٹ ءِ شکار کنت، آ وہدے کہ آ میڈیا ءِ دیما کایاں یا دگہ بھی بازیں مسئلہ است انت۔ سیمی پینٹنگ ءِ توکا ما ہمے جنکاناں کہ ٹارچر باز فیس کنگا چہ بعد دیما کایاں، کامیابی ءِ نیما یک امیدے گنداں۔ ایشی ءَ را ما ہمے کامیابی ءَ استے واٹر ڈراپس شو کتا و آئی توکا کپوت بنائینتا جو کہ بلندی اور امن ءَ شو کننتی۔ اے پینٹنگ ءِ توکا منی سپورٹیو پینٹنگانی توکا بیتا، تھیسس ورک باقی منی بیتگا۔ اے پینٹنگ ءِ توکا ما ہما جنکانا پیش داشتا کہ کسانی ءَ مات پت سیر دینتے جو کہ سیر کنگ نہ لوٹا، وانگ لوٹا۔ کتب میلہ ہما پلیٹ فارم ایں کہ مئے وڑیں آرٹسٹ بلکہ لوگا نشتگ بیتگ اتاں، اگاں نوں اے وڑیں فنکشن وغیرہ مہ بیتیں۔ او ادا یک رولے استے کہ آ آرٹسٹ یک رندے کایاں، دومی برگا استیں، اے دیم ءَ نوکیں آرٹسٹ ءَ زیرنگو کارا موقع دیاں۔ اے بھی باز شریں ہبرے کہ ہرچ وقت ہمے یکے آرٹسٹ ٹاپ ءِ توکا یا ہمائی ءَ نیارا دیما۔ نا، ہرچ ٹائم نوکیں نوکیں آرٹسٹانا۔